وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اے میرے محبوب، جیڑھے ویلے تہاݙے کولوں میݙے بارے سوال کرن، تہاݙے کولوں پچھن میݙے بارے، رب دے بارے پچھن، رب دے یار کول، رب دے بارے پچھن، رب دے محبوب کول، تاں میرے محبوب تساں کیا فرماؤ؟ انہیں کوں فرما ݙیو، إِنِّي قَرِيبٌ، میں تہاݙے ٻہوں زیادہ نیڑے رہ وینداں۔ میکوں تہاکوں ڳولݨ واسطے مکے آوݨ دی ضرورت نہیں، حج کرݨ دی ضرورت نہیں۔ تساں اتھائیں کہیں ترٹے دل دے وچ میکوں ڳول سڳدے وے، کہیں مجبور مفلس دی حاجت روائی وچ ہی میکوں ڳول سڳدے وے، کہیں غریب دی امداد وچ وی میکوں ڳول سڳدے وے، کہیں نال مٹھے ٻول ٻول کے وی میکوں ڳول سڳدے وے۔ میکوں ڳولݨ واسطے لمبے سجدیں وچ وی ملداں، عبادتیں تے ریاضتیں وچ وی ملداں، خیرات تے صدقات وچ وی ملداں۔ میرا رب فرمیندے، میں تہاݙے ٻہوں زیادہ قریب ہاں، میں تہاݙے حبل الورید کولوں وی زیادہ قریب ہاں۔ حبل الورید کتھ کوں آہدن؟ شہ رگ کوں آہدن۔ شہ رگ کولوں زیادہ قریب۔